السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں تہاݙا عاشق حسین رمضانی، تساں ݙیہدے پیو رب نواز خان رمضانی یوٹیوب آفیشل۔ اڳتے ودھݨ کنے پہلے تہاکوں ہک ریکویسٹ کریسوں، اگر تساں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر گھنو۔ تہاکوں سݨیندے مزیدار لطیفے۔ دوستو، پیو پیا آہدے پتر کوں، ابا نے میکوں تریہہ لڳی ٻیٹھی اے، گلاس پاݨی دا تاں بھر ݙے۔ پتر پیا آہدے، ابا کائنا، میں نہیں بھریندا، میں گیم ٻیٹھا کھیݙداں۔ ایݙو ہک ٻیا چندرا ٻیٹھا سی تھیا، او پیا آہدے، ابا بھا لاویسیں، تیکوں پتہ تھے، اوترا کمبخت کالا کپڑا ہے، منحوس ہے نحوست ہے، توں اوکوں آہدا کیوں؟ ایویں کر، اٹھی تے خود بھر تے پی چا۔ ماشاءاللہ، ایہو جئی پیاری اولاد ہے، ہر کوئی کوں اللہ ݙیوے۔ استاد پیا آہدے شاگرد کوں، پتر، غسل دے چوکھے فرض ہن؟ شاگرد پیا آہدے، استاد جی، چار۔ استاد پیا آہدے، ویری گڈ۔ پتر، کیڑھے کیڑھے؟ او پیا آہدے، سئیں، ٻالٹی، مگا، صابݨ، تولیہ۔ ایہو جئے شاگرد ماشاءاللہ دریہہ ودن ہے۔ اللہ ہر کہیں کوں عطا کرے۔ اللہ تہاݙا حامی و ناصر ہووے۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔